قانون لو ميغ باتيسيي الجزائري لازم واحد منكم نبقوه على خير. الباتيسيي ولا لا باتيسيير اللي رايحين نقولوا لها بقى على خير هو هي هو هي هو هي سلمى. سلمى كي معنا بالك سان كونكور tu peux être très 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 fier de toi ou Anna je suis très fier de toi تلاقيت مع une vraie pâtissière où tu vas aller très très loin vraiment بعيد في حياتك dans le domaine de la pâtisserie. T'as jamais lâché et vraiment t'es une fierté. T'es une fierté pour l'Algérie, une fierté pour Zayed. Et je suis très heureux de t'avoir rencontré. Maintenant, Saïch, c'est le premier coup de cœur au tablier bleu, ma mère Côte. Oui. Bravo, Bzev. Merci. On peut l'applaudir. يعطيك الصحة سلمى. فرحتينا بزاف ودرتي لنا دي غاتو فريمون ميرفيو في البنة ولا في لا ديكو لا واش نقول لك فريمون ربي يوفقك وان شاء الله تعلي وتعلي ان شاء الله. برافو ان شاء الله. برافو سلمى. فخورة بنفسي، كانت تجربة اكثر من رائعة. هذه اكثر تجربة رائعة درتها في حياتي و شوي تري كونتونت شوي با تريست لا فيريتي. باتيسيي باتيسيير روحوا ريحوا، مازال اسبوع واحد آخر يستنى فيكم. بقوا على خير ويعطيكم الصحة.